پریزنٹ انډیپینډنٹ کوم ویل کنه پریزنٹ انډیپینډنٹ خاط شو مثبت او زوم سره شي شي نیگیټیو وشي نیگیټیو چې شتل شي کار پکې نه شو منفي کار نه ده شو بس ال ته خيوي کنه شي آی پلی کرکټ زه د کرکټ قوم عدل ته کی وای کنه چې آی ډو نوټ پلی کرکټ خودي کی څه خبره ده لکه مونږ دلته کې لیکلو هی شولو شیشو ایټ شولو نیم شولو هغه سره خو اور ڈز نوٹ بل گئے کا نا اندر ڈو دا وہ گور ڈو نوٹ دا کا نا خود ہی صرف ڈز ہی کا زکا خیر کی اوش تو دا کا او پکشتہ ای راغلو نہ دا اسم ور جمع کا ڈز نوٹ او شی دا دی سالور نہ علاوہ شی کا نا دیشو ویشو وغیرہ آگے کے بس صرف ڈو نوٹ وایا ڈو نوٹ صرف رو کی ویل شی ڈز ور کی نشی ویل نہ بس صرف امدہ ٹکی لگاو نور ماغا جملی دی گورا آئی پلی کرکٹ تا کا نا آئی پلے کرکٹ تھا نہ آئی پلے کرکٹ دا پارا اس دا طریقہ جڑی گی کہنا چیشو کا دازی کی دسی ہوا چی آئی ڈو ناٹ پلے کرکٹ صرف ڈو ناٹ اس روا لگا ہم دا شیت ادا کہنا وی اس روا اس لگا وی ڈو ناٹ پلے کرکٹ یا ہم دا شیتا ہوا ہے کہنا ہی ڈز ناٹ پلے کرکٹ دس یو سرا ملاو یو ڈو ناٹ پلے کرکٹ وہ سر دسی جملے لگوا اس دل تک تے چیز چیس کا مکانا آئی ٹیک ٹیز چیز کا ما اس دیزی کی چو لگا آئی ڈو ناٹ اسر روا لکنا دا دیزی کی روا چوا آئی ڈو ناٹ دی جوڑ کو کہ ہی بیا ڈز ناٹ والا گاؤ سر نرماغا ٹیک ٹیٹا کدا اللہ پس دی بس دا مخت طویل شد سی جملی او سر جڑا وا اس ریڈ لیسن یا ریڈ بک تا کنا آئی ڈو ناٹ ریڈ لیسن آئی ڈو ناٹ ریڈ نیوز پیپر بک سٹوری دا شین وائما نئے وائما نئے وائما دا پر ڈو ناٹ لگاؤ نہ دا شیو لٹنس شوالو نیگیٹیو دا شو پریزنٹ انڈیپینڈنٹ کے نیگیٹیو شوالو سالور صورتوں پر کی جڑ گئی سالور فارم نے دی کنا فارم شکل تیل شی دا نیگیٹیو فارم دا اما کی کوم ویلو کنا غا مثبت فارم دا